سبق ٻارهين پاٺ پياري پياري پاڪستان. سائي اوچي جهنڊي وارو، چلڪ جي ۾ چنڊ ۽ تارو، جان کان پيارو پيارو پيارو. فتح فقير سنڌ جو درويش صفت انسان ٿي گذريو آهي. هن تمام گهڻي سادگي واري زندگي گذاري. فتح فقير تاجپور شهر ۾ ڄائو. People in all the four provinces of Pakistan, thousands of people lost their family members, relatives or friends, thousands, in fact hundreds of thousands became homeless. اسان خوش ٿي ۽ کيڏڻ لڳو، وڏو ٿي سمجهڻ ۽ سوچڻ لڳو، امائي جبل ايڏا ڇو ٿا ٿين، بچائي اسان جو ٿا پهرو ڏين. ڏيپلائي جو ڳانڍو نامور عالمن، اديبن ۽ صحافين ۾ ٿئي ٿو. محمد عثمان ڏيپلائي جو جنم 13 جون 1908 عيسوي تي سيپاڪ ضلعي جي شهر ڏيپلي ۾ ٿيو. هڪڙي نعمت اهڙي به آهي، جنهن تان زندگي به قربان ڪري ڇڏبي آهي. اها نعمت آهي وطن. وطن. وطن تي جڏهن به ڏکيو وقت ايندو آهي، تن من ايندو آهي ته تن من ۽ ڌن ته سڀ ان تان. ڌرتي تي رهون ٿا اسين، اسان جا گهر ۽ اسان جو اسڪول ۽ ٻنيون ٻاريون عمارتون به ڌرتي تي ٺهيل آهن، ٻنيون باغ به ان ڌرتي جي مٿاڇري تي آهي. ٻنين ۾ مختلف اناج، دالون ۽ ڀاڄيون ٿين ٿيون. باغن. بريڪيٽ، بريڪيٽ معنيٰ ڏنگيون. ڏنگين جا ٽي قسم آهن، ننڍيون ڏنگيون، وڏيون ڏنگيون ۽ وچ واريون ڏنگيون. I am Jai Kumar I am in class 2 I today is my first day at school I have. After 30 days of fast, sweet Eid comes at last. Children get a lot of Eid. They also share. پنڌ ڪندي تي ڌڪو کاتم، ڪنهن کڻي چاچا تي لاتم، پيار منهنجا ٿي ڀاڪر پاتم، منهنجي اما تو.